وجہ اس، مال آ من جا من چے بوشے سبزے نے ارو، سبزہ کے گندی گڑا مال پاکستان کے ہمے حساب کتاب پاکستان لیول آ۔ مسلم لیگ نون انت، آئی بارو ہمے گوشگ بو کہ آ دیما آئے گا انت۔ تننگ آئے اے گپ ءِ سرا کامیاب نہ بوتگ کہ وتی پارٹی ءِ امیدوارانی آوان چناؤ ءَ بکنن تو آوانی نام آ دیما بیان۔ منشور ءَ وتی تننگ ءَ جوڑ اش نہ کتگ۔ اور اے وخت آ آئی جند ءِ گسے تا حمزہ شہبازی و آئی ناکو ءِ مسئلہ 20 مردمانی سرا کہ ڈنہ آنا ٹکٹ دئیگ ءَ لوٹن پیرن ورنا منگ ءَ نہ۔ ایشوان من اختلافی گپان گوشگا آ پارٹی آنی۔ مقصد ایش کہ اے پارٹی تا اے ورنا ءِ الحمدللہ اے ازا کس کہ بلاول گڑیشی ہر مردم اگر نزدیک بوتا شما نہ دیستا گوشتہ۔ ایشاں اللہ تعالیٰ ایک خاص خصوصیت داتے۔ تکبر ءِ نام اس مردم آ۔ نہ تکبر ءِ، نہ چلائے، نہ گپ ءِ، نہ ادگر ءِ۔ وہ ہر مردم آ مش انچو مجلس کنت وہ 20 سال سر دا ایک کرے زانت۔ تو نی اے وخت آ شروع کرن تقریر مقریر کرن، جلسہ کرن، تیاری کرن، پرائی خاطر اے وخت آ مقصد ہمیشہ من شمار دیست تو دل سک خوش۔ ہمے مردم سک خوش۔ اے منا وعدہ بدے کہ شما کمی نہ کرے۔ شاہ حاجی صاحب من وعدہ کریں کہ وسائل آ کمی نہ۔ وسائل تا حاجی صاحب کمی نہ کن۔ اور کوشش تا شما کمی مکن۔ اگر شما کوشش تا کمی نہ کو، ایمانداری کرتو، انشاءاللہ، انشاءاللہ، اورنگزیب خان ہمے ایم پی اے بی۔ اللہ تعالیٰ۔